با افتخار روز غلبه در جنگ بزرگ وطنی در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 75 شورابینی دونا برگزار گردید. در این جمعیت کمیسر حربی شهر تورسنزاده نعمتزاده ناصرجان، سابقه‌داران جنگ افغانستان، آموزگاران و خوانندگان تعلیمگاه شرکت نمودند. در نوبت اول کمیسر حربی شهر تورسنزاده نعمتزاده ناصرجان تمام اشتراکداران را با فرارسیدن این جشن بزرگ تبریک و شاد باش گفت. С великим днем 74-й годовщины Великой Победы Великой Отечественной войны. Благодаря героизму, мужеству наших прадедов, прабабушек, дедов, отцов, мы победили в этой войне. در چورابینی مذکور خوانندگان مؤسسه تحصیلات میانه عمومی رقم 75 با حس بلند وطندوستی و میهن‌پرستی اشتراک نمودند. جنگ بزرگ وطنی از جمله بزرگترین فاجعه‌های بشریت بوده، 72 دولت خرد و بزرگ به گرداب آن کشیده شد. بر اثر محاربه‌ای که 1418 شبانه روز ادامه یافتند، بیش از 55 میلیون آدمان قربان، صدها میلیون دیگر گرفتار عذاب و شکنجه‌های مدهش شدند. هزارها شهرهای خرد و بزرگ خراب و صدها مرکزهای ناتکرار تمدن عموم بشری نابود گردیدند. بعداً رئیس شورای سابقه‌داران جنگ و مهنت شهر تورسنزاده حید بابا حییتوف دور جشن غلبه و شجاعت جوانمردان مملکت نزد حاضرین سخنرانی نمود. Мы сегодня живем в таком мире, таком прекрасном мире, тихо, спокойно, чтобы больше не было такой войны. И мы работали, честно трудились, учились и развивали наше будущее. Еще раз поздравляю вас с Великой Победой, чтобы вы учились хорошо и поступили после средней школы в высшее учебное заведение. خوانندگان و آموزگاران مؤسسه تعلیمی رقم 75 سالگرد نوبتی روز غلبه در جنگ بزرگ وطنی را با شکوه و شهامت خاصه تجلیل کردند.